دوستان عزیز، در برنامه گذشته ما از حالت میدانچه‌های ورزشی ناحیه سینای پایتخت برای شما اطلاع داده بودیم که در واقع اکثر این میدانچه‌ها کارناشایان و تعمیر طلب گردیده بودند و این نوبت ما برنامه خود را از آن شروع میکنیم که ریاست کار با مکتب‌ها و انشاءات‌های ورزشی شهر دوشنبه تصمیم گرفتند که به خاطر خوبتر و بیشتر نگاه داشتن انشاءات ورزشی واخوری و ملاقات‌ها را بین ساکنان کوچه و محله‌ها دایر نمایند تا میدانچه‌های مذکور را در سطح لازمه نگاه بدارند. هنوز سال 2012 در کوچه مایکوفسکی ناحیه سینای پایتخت میدان ورزشی بنیاد گردیده بود، اما به علت بی‌احتیاطی و استفاده بی‌ثمر و ناموافق انشاءات مذکور تعمیر طلب گردیده است. نوارهای زیرین از جانب مسئولین قبل از شروع تعمیر ثبت گردیده است که منظره موافق به مقال خلقی رنگ بینوحال پرس راست می آید. با تشبث رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی میدان مذکور از نو تعمیر گردیده دوباره مورد استفاده عموم قرار گرفت. مؤسسه دولتی ریاست کار با مکتب‌ها و انشاءات ورزشی شهر دوشنبه در این ارتباط تصمیم گرفته است که میان جامعه شهروندی سلسله واخوری و ملاقات‌ها را با ساکنان شهرک و محله‌های 4 ناحیه پایتخت روی دست گیرد. در روز اول فعالیت میدانی از نو تعمیر گردیده چنین یک ملاقات و کارهای فهماندهی گذرانیده شد. ثمرناک استفاده بردن انشاءات سالمگردانی و فراغتی و تازه و آزاده نگاه داشتن گرد و اطراف آن، حفظ تجهیزات مربوطه، شنانیدن گل و بوته‌های آرایشی و نهال‌های سایه‌افکن از مسئله‌های مرکزی صحبت و ملاقات‌ها به حساب می‌رفت. ضمن واخوری با ساکنان شهرک و محله‌های پایتخت، مردم این واخوری را خیلی گرم و جوشان قبول نمودند و در وقتی واخوری نیز یک چند پیشنهادها از جانب ساکنان محله گردید که باید هر یک میدانچه ریجه خود و طرز درست و استفاده بردن آن باید داشته باشند. این پیشنهاد آنها به نوبت گرفته مؤسسه در موافقه با رئیس شهر دوشنبه تمام ریجه‌های کاری میدانچه‌های ورزشی را نصب در تمام میدانچه‌های ورزشی نصب گردیده است که در آن برنامه‌ها طرز درست و از ساعت چند تا چند معین شده است. اقدام مذکور در رابطه با اجرای دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در سمت حفظ و نگهداشت و استفاده ثمرناک و موافق انشاءات گوناگون ورزشی با شمول میدان‌های نوساخت سالمگردانی و تربیت جسمانی روی دست گرفته شد. در این زمینه ساکنان محله‌های نواحی پایتخت را لازم است که در مسئله مذکور بی‌تفاوت نباشند. مینداری خود را به پیشوای ملت اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه رستم امامعلی میرسانم که چنین میدانچه ها را برای فرزندان ما مهیا کردند. فرزندان ما آزادانه در این میدانچه ها بازی میکنند و به ورزش مشغول میشوند و از پدر و مادران احترامانه خواهش میکنم که چنین جایها را که آباد کردند قدردانی کنند و نگذارند فرزندان خود را که اینجا را ویران کنند. واقعا این اولین میدان سالمگردانی نیست که با گذشت سالها دوباره تعمیر و تجدید می شود. این در حالی است که مبلغ تعمیر این میدانها را برای بنیاد میدانهای ورزشی و فراغتی نو در دیگر کوچه و محله‌ها استفاده بردن ممکن بود، زیرا هنوز هم ساکنان کوچه و محله‌های زیادی دیگر نیاز به میدان فوتبال و بازی کودکانه دارند.
در اینجا پیشتر حالت این ورزشگاه آنقدر خوب نبود و اینچنین حاضر باشد حالت این ورزشگاه خیلی از پیشترش خوب شده است و فرقیت کلان در بین این ورزشگاه می باشد و ما خیلی از این خرسند هستیم که در اینجا چنین ورزشگاه را باز هم زیبا و گشاد کرده به ما تعمیر کرده دادند. ҳукумати ҷумҳурии тоҷикистон пайваста барои беҳтар кардани зисту зиндагонӣ ва истироҳату фароғати сокинон шароити мувофиқ фароҳам меорад. майдончаҳои варзишиву солимгардонӣ яке аз иқдоми наҷиби роҳбарияти олии мамлакат ба ҳисоб меравад. аммо дар ин миён бояд шаҳрвандон ба қадри ин ҳама ғамхориҳо расида иншооти мазкурро дар самти лозима нигоҳ бидоранд. дар ноҳияи фирдавсии шаҳри душанбе давоми солҳои 2017-2018 зиёда аз 50 майдони варзишӣ ва бозии кӯдакон аз сохта мавриди истифодаи умум қарор гирифтааст. мутаассифона мушоҳидаҳои мо нишон доданд ки на ҳамаи иншоот дар сатҳи хуб қарор дорад. майдончаи мазкур дар шаҳраки 46-ум кӯчаи неъмат қаробоеви ноҳияи фирдавсӣ қарор дорад. хуб, чуноне ки дӯстони азиз шумо мебинед, вазъи ин майдонча албатта нигаронкунанда аст ва мо инҷо бо масъулин ва мутасаддиёни ин майдонча то ҷое суҳбат кардем. бештари гуноҳро бар сари анамин сокинони анамин кӯчаву маҳаллаҳо мезананд. ҳарчанд мо мефаҳмонем маҷлисҳо мегузарем вохӯриҳо ҳаст, результат надорад, результат нест. фарзандошон беназорат. аз дидани ин манзара тахмин задан мумкин аст ки гӯё чунин ҷойҳо ба касе лозим нест, зеро ба ин авҳол оварда расонидани иншоот ҳеҷ ба маданияти шаҳрнишинӣ дуруст намеояд. алвонҷак ва дигар таҷҳизоти атрофи майдонча ки барои бозиву дилхушии кӯдакон насб гардида шикаставу дар таххонаи бино маҳкам карда шудааст. ниҳолҳое ки замони ифтитоҳ атрофи майдонча ва назди биноро ҳусни дигар мебахшиданд, имрӯз хушк гардида дохили майдонча бошад ба макони сангбозии кӯдакон табдил ёфтааст. майдончаи мазкур соли 2017 сохта шуда муҳлати истифодабариаш 3 сол кафолат дода шудааст. аммо давоми 1 соли фаъолият аз беэътиноӣ ва тарзи нодуруст истифода анқариб ки корношоям гаштааст. иншооти дигаре ки ҳолати ногувор дорад дар кӯчаи неъмат қаробоев ҷойгир буда соли 2017 бунёд ёфтааст. аз гулу бутаҳои атрофи майдонча асаре нест. бар замми ин сокинони маҳалла таҷҳизоти боқимати гарон насб гардидаро ба ҷои овезон кардани қолину паласт табдил доданд. партовҳои зиёди дохили майдонча аз он далолат медиҳад ки ба тозагии иншоот касе аҳамият намедиҳад, ҳолон ки ин муҳит барои фарзандони онҳо пешбинӣ шудааст. аз чор тараф симтурҳои атрофи майдонча канда шудааст. чароғ ва таҷҳизоти сипартахтаи баскетболбозӣ низ шикастааст. масъулияти нигоҳдошт ва истифодабарии майдончаҳои варзишӣ бар дӯши мақомоти маҳаллӣ вогузор шудааст. аммо чаро ноҳиядорон шахсони масъулро барои назорати кори ин майдонча муаззаф намекунанд? суолест беҷавоб. дар мақомоти иҷроияи ҳукумати давлатии ноҳияи фирдавсӣ ҳарчанд касе ба мо мусоҳиб нашуд, аммо дар суҳбати бидуни микрофон ба мо гуфтанд ки роҳи ҳалли масъаларо ҷӯё ҳастанд ва барои нигоҳдошту самаранок истифода бурдани иншоот аз соли оянд нақшагирӣ мекунанд. аммо то соли дигар ва гирифтани тасмими ниҳоӣ аз ин майдонча асаре мемонда бошад. дар бисёре аз кӯчаву маҳаллаҳо маданияти истифодабарии майдончаҳо хеле хуб риоя мешавад. иншооти мазкур дар шаҳраки 46-ум кӯчаи 50-солагии тоҷикистон ҷойгир буда нигоҳубини хуб дорад. ниҳолҳои атрофи он сарсабзу хуррам буда як манзараи диданиро мемонад. дар ин кӯча 2 майдончаи варзишӣ мавҷуд мебошад. ана ин майдонча соли 2017 бунёд ёфта, бо гузашти 1 сол баъзе аз таҷҳизот таъмирталаб шудааст ки сабаби инро масъулин чунин маънӣ дод мекунанд. خیلی خودتون شاهد اول گشتین. این میدانچه در سال 2017 با استفاده داده شدگی بود. اینجا سبب از شما خودتون دیدین یک خیلی جا شکستگی است. الوانجکوش بعد با استفاده دادن یک ماه پس شکستگی بودن، شکسته شدن. چون صفت محصولات
استفاده برنده پس بود. بعد میدانچه‌ای که در سال 2018 ساخته شده این نگاه کرده دیگه خیلی ساختن وره ساخت شونه دیگه خیلی کردن که بقوت‌ترن. اینای میدانچه چه خودتون شاهد اول گشتین یا خیلی الونجوش خودمون با نو یورا سوارکا کرده با استفاده دادگیم. بعد اینجا ساعت قطعی الونجا کورا کردگیم هم تروش و بانش هم میکشم محکم میکنم ساعت 14 اویش میکنم با بگایی ساعت 18 محکمش میکنم. با این منظره نظر کنید با سخن سر مدنیت شهرنشینی می رود. آویزان کردن پلاس و قالین از جانب استقامت کنندگان باعث می شود که هم تجهیزات می شکند و هم کودکان جای بازی نمی یابند. در کوچه فردوسی ناحیه فردوسی انقریب 1 ساعت نوارگیری کردیم ولی کسی برای گرفتن پلاس و قالین نآمد. درختان خشک گردیده پرتوها هم زیاد به نظر می رسید. اصلا علت دیگری زود کرنوشویم شدن زمین میدانچه ها را استفاده برندگان در صفت پست محصولات استفاده شده می دانند. با گفته ساکنان بسیار از میدانچه ها بعد از 1 ماه فعالیت الکی تعمیر طلب گردیدند. این قضیه را ما در برنامه‌های بعدی حتما که پیگیری میکنیم و از فرمایشگر و ساختمانچی عاید محصولات استفاده شده پرسان میشویم. این میدانچه ها البته که دوباره تعمیر گردیده به مردم پیشنهاد میشوند ولی در این میان باید استفاده برندگان بی‌پروایی ظاهر نکرده انشاءات را به طور بودش نگاه بدارند. ما با تمام این همی شهروندان شهرک نوع فردوسی محله و نوع فردوسی مراجعت می نمایم که فرزندان خودشون در وقت بازی در میدانچه نگاهبین کنند. نگاهبین کنند که یگان جای همون چی را نشکنند 5 کسه 6 کسه بالای الونجک نبرویند که وای هم آخر چی دوره میار دوره. چونانه که گفتیم برای بنیاد چنین میدانچه ها مبلغ های زیاد خرج می شود اما بعد از ساختن آنها را چی طور باید نگاهبین نمود و به قدر زحمت های دولت و حکومت علل خصوص شهرداری رسید تا در یک مدت کوتاه دوباره تجهیزات کرنوشویم و تعمیر طلب نشود. در این برابر رهبریت ناحیه فردوسی نیز به این مسئله توجه کند تا میدانچه های با قیمت گران بنیاد شده به زودی کرنوشویم نگردند و مهمتر از همه باید کودکان و نورسان محله ها به جای مشق و بازی نمانند.